السلام علیکم دوستو، کیا حال ہے؟ میں تہاݙا اپݨا پیارا دوست فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل گجرات آلا کھوکھر۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک وے، فٹ وے، طبیعت صحت، اللہ حیاتاں ماݨے تہاݙا، سکھ سیتاں ݙیوے سارے دوستیں کوں۔ دوستو، آئے ودے ہیں کھوہ دے اُتے ہی میں۔ اے ݙیکھو، کوئی باغ لائی پئے امرود دا، اے ماحول شاحول بݨائی پئے ہیں۔ امرود ماشاءاللہ ایویں ہلکے پھلکے کوئی لڳدے وی پئے ہن، کچے ہالے ݙٹھے وے۔ مالٹے لائی پئے ہیں، کنو ہن، امروداں دے ٻوٹے، انار شنار۔ اے نوکر گھاہ ودا کپیندے، اے ݙیکھو ٻیلی۔ تہاکوں میں آکھیا چلو دیہات دا کوئی ایہو کراؤں، سیر کراؤں۔ ساݙا کم جو سارا دیہات آلا ہی ہے۔ اے دوستو، سامݨے گھر ہے، مولا دا علم لڳا کھڑے۔ اے غریب خانہ تہاݙے بھرا دا۔ مولیاں تھیاں پئین، بڑا سرسبزہ ہے۔ اڄ کوہیڑی ٻہوں ہے تے پالا حشر کیتی ویندے۔ دعا کرو دوستو، کوئی ایہو نکلے، سجھ نکلے تے کوئی گرمی لڳے نہ، تاں ایویں ٹھڈے تھی تھی مر ویسوں اساں تاں۔ اے ساوے دھاݨے راہی پئے سئیں۔ اے امرود ٻیا ٻوٹا، اے ݙو باغ لائی پئے امب دا۔ ٻوٹے تاں سارے کڄ ݙتے ہاسے موسم وچ کہ پالے کولے مر ویندن۔ اے فالسے دا ٻوٹا دوستو، اے وت مالٹا، اے نبو لائی پئے سئیں۔ نبو سٹکار تھئے کھڑن، اے سئیں 12 مہینے پھلدے میں اے نبو جیڑھا ہے۔ ایویں ساریاں سبزیاں رلیاں ملیاں۔ اے گلاب دا پھل ہے، ݙیکھو۔ اے شنیل دے پھل راہی پئے، پتہ نہیں کئی دوست ݙٹھے ہوسن اڄ تک یا کائنا۔ گلاب دے ٻوٹے ہن۔ ٻیر ہے، ٻیل ہر سال میݙی، اے ساݙے بابا بزرگاں کولوں ودی تھئی ہے ٻیر۔ تے اے ایویں پھلدی جو حشر۔ اے وصل شصل رادھے پئن۔ امرود، انار چڑھیا پئے اتے۔ انگور سچے، انار آہداں، سوری۔ ساول ہے، سرسبزہ ہے، میں آکھیا چلو سنگت کوں ݙکھاؤں۔ ٻیا اونویں ساری سنگت فٹ فاٹ ہے، طبیعتاں سیتاں ٹھیک ہن۔ سنگت کوئی کمنٹ شمنٹ، کوئی لائک یار کر ݙتے کرو، کشا نہیں تھیندا۔ تے گلاب دے ٻوٹا چیک کرو، کلیاں تھیاں پئن سوہݨیاں سوہݨیاں۔ تہاکوں شنیل دا پھل نزدیک کولوں ݙکھاواں، بڑا پیارا پھل تھیندے یار اے۔ اے ݙٹھے وے؟ کپڑے تاں میݙے ڳئے ہن پُس، اے ݙیکھو، اے پوزیشن ہی وے ہݨ۔ تہاکوں کھڑو نبو نزدیک کولوں ݙکھا ݙیواں والے، چلو۔ اے ݙیکھو نبو ایویں حشر تھئے پرانن۔ اے ݙٹھے وے سئیں؟ اے گاجر رادھی پئی ہے۔ کیویں ہے دوستو موسم؟ ماحول صحیح ہے؟ فٹ ہے؟ کھجیں ٹائم تے اے ہن شیر شاہی ڈوڑے ساݙے کولوں۔ ٻیر ہر سال دوستو ایویں پھلدی ہے نا، بس تہاکوں کیا ݙساں ایندے بارے۔ اے ٻہوں ہی زیادہ پھلدی ہے۔ اے جانور ٻدھے کھڑن اپݨے۔ ککڑ نظردا کھڑا ہوسی سامݨے۔ جو گھر ہے، جھنڈا اساں پی ٹی I دا لائی کھڑے ہیں۔ بھاویں حکومت ڈھک ݙیوے تے جو کرے بھاویں۔ اے بھتریجے ہن میݙے ݙو، سونو تے طلحہ، او آخری شیطان، انہیں چڑھ کے اُتے ونڄ لائے سئیں۔ میں آکھیا چاچو جھنڈا اساں پی ٹی I دا لائے، ووٹ اساں گنجے کوں نہیں سݙیندے۔ اے ماحول ہے سئیں۔ اے ککڑیاں ساݙیاں۔ انڈے ڈیلی دے 8، 10 بھرا تہاݙا ایویں سٹکار کڈھی کھڑے۔ ایݙے ݙکھائے۔